ಶ್ರೇಯೋ ತುಂಬಿ ಜಗತ್ತಿನ ದಿಗ್ಗಜ ಕಾಂದಪುರ ಮುನ್ನಡೆಸುವಯ್ಯ ಶ್ರೇಯೋ ಸ್ನೇಹ ಸಮುದ್ರ ಸಮಾಜದ ಸೇವಕ ಸಾರಥಿಯಾಗಿ ಹಯ ಶ್ರೇಯೋ ಸುನ್ನಿ ಜಗತ್ತಿನ ದಿಗ್ಗಜ ಕಾಂದಪುರಂ ಮುನ್ನಡೆಸುವಯ್ಯ ಶ್ರೇಯೋ ರಾಜಯಸ್ಸಫ್ ಜಿಂದಾಬಾದ್ ಕಾಂದಪುರಂ ಉಸ್ತಾದ್ ಜಿಂದಾಬಾದ್ ಕೆಸಿಎಫ್ಗೆ ಹೇಳು ಜಿಂದಾಬಾದ್ ಸ್ನೇಹ ಸಜ್ಜನ ಸರಣಿ ಜಿಂದಾಬಾದ್ ಕರ್ನಾಟಕ ಯಾತ್ರೆ ಜಿಂದಾಬಾದ್ ಚಾರಿತ್ರಿಕ ಯಾತ್ರೆ ಜಿಂದಾಬಾದ್ ಕರ್ನಾಟಕ ಯಾತ್ರೆ ಜಿಂದಾಬಾದ್ ಚಾರಿತ್ರಿಕ ಯಾತ್ರೆ ಜಿಂದಾಬಾದ್ ಸೌಹಾರ್ದದ ಯಾತ್ರೆ ಜಿಂದಾಬಾದ್ ಇದು ಶಾಂತಿಯ ಯಾತ್ರೆ ಜಿಂದಾಬಾದ್ ಸೌಹಾರ್ದದ ಯಾತ್ರೆ ಜಿಂದಾಬಾದ್ ಇದು ಶಾಂತಿಯ ಯಾತ್ರೆ ಜಿಂದಾಬಾದ್ ಶುಭ ಸುರಿಸುವ ಯಾತ್ರೆ ಜಿಂದಾಬಾದ್ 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 എല്ലാ സഹോദരന്മാരും വളരെ ശാന്തരായിക്കൊണ്ട് അച്ചടക്കത്തോടുകൂടി ഇരുന്ന് സഹകരിക്കണമെന്ന് പ്രത്യേകമായും അഭ്യർത്ഥിക്കുന്നു. നമ്മുടെ യാത്രയുടെ ഉടനീളം 10,000 സുന്നത്ത് ജമാഅത്തിന്റെ പ്രവർത്തകരെ ആവേശഭരിതരാക്കിയ നബീലാൻഡ് ഗ്രൂപ്പ് അവതരിപ്പിച്ച നാത്തെ ഷെരീഫ് നിങ്ങൾക്ക് കേൾക്കാം. അതിനായി നബീൽ ആൻഡ് ഗ്രൂപ്പിനെ വേദിയിലേക്ക് ക്ഷണിക്കുന്നു. ممبر رسول پر جلوہ فرما علماء کرام سادات کرام اور بزرگان دین اور میرے پیارے پیارے میٹھے سنی جنتی بھائیوں السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. ماشاء اللہ جہاں بھی دیکھو صرف سر ہی نظر آ رہے ہیں. تو چلیے یہ کرناٹک یاترا کا آخری دن ہے تو انشاءاللہ چلیے اس وقت کو ایسا یوز کریں گے انشاءاللہ اس مجلس قبول ہو جائے سرکار کی بارگاہ میں. تو سب لوگ باوازی بلند اپنی آوازوں کو نکالتے ہوئے درود پاک نذرانہ پیش فرمائیں. پڑھیے صلی اللہ علیہ گیا رسول اللہ وسلم يا حبيب الله پڑھی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. ذرے اس خاک کی تابندہ ستارے ہوگی ذرے اس خاک کی تابندہ ستارے ہوگی جس جگہ آپ نے نالین اتاری ہوگی. پڑھیے صلی اللہ علیک یا رسول اللہ
وسلم عليك يا حبيب الله. آئیے ایک کلام پیش کرتا ہوں, بہت ہی پیارا کلام ہے, انشاءاللہ آپ سب لوگ مل کے پڑھیں گے تو بہت ہی لطف آئے گا. مل کے پڑھیں گے نا انشاءاللہ, مل کے پڑھیں گے نا انشاءاللہ, تو اپنی دونوں ہاتھوں کو بلند کر کے گئے انشاءاللہ, دونوں ہاتھوں کو بلند کر کے گئے انشاءاللہ, انشاءاللہ. آئی اس کلام کو مل کے پڑھیں تو بہت ہی لطف آئے گا. یا حبیبی مرحبا, یا حبیبی مرحبا, بولو یا حبیبی مرحبا, یا حبیبی مرحبا, جد حسینی مرحبا, یا نور العینی مرحبا, یا شاہ امت ایک نظری کرو, یا شاہ امت, یا شاہ امت ایک نظری کرو, یا شاہ امت ایک نظری کرو, موری لاج تمہاری ہاتھ سرکار, موری نیا لگا دو اپنی کروں سے پار, صلی اللہ سید المرسلین, صلی اللہ سید المرسلین, بولو نا صلی اللہ سید المرسلین, صلی اللہ سید المرسلین, سرکار کی آمد, سرکار کی آمد, دلدار کی آمد, ہاتھ اٹھا کر بولو, ہاتھ اٹھا کر بولو, شرمانا چھوڑو, ایسے نہیں, یہ حضور صلی اللہ علیہ وسلم کی محفل ہے. یہاں پہ کون آنے والے ہیں؟ سلطان العلماء, سلطان العلماء آنے والے ہیں. تو آپ لوگ اتنا, مطلب آپ کا بیٹری ڈاؤن لگ رہا ہے مجھے, آپ لوگ ایسے پڑھیں گے تو مزہ نہیں آئے گا. جب تک حضرت آئیں گے اپنی پوری بیٹری فل کیجئے تو میں انشاءاللہ دیکھتا ہوں. سب لوگ جتنے کھڑے ہیں دونوں ہاتھوں کو بلند کر کے نعرے تکبیر, دونوں ہاتھوں کو بلند کر کے نعرے تکبیر, نعرے رسالت, دونوں ہاتھوں بلند کر کے نعرے رسالت, سلطان العلماء, سلطان العلماء, سرکار کی آمد, دونوں ہاتھوں بلند کر کے. یا حبیبی مرحبا, بولو یا حبیبی مرحبا, سرکار کی آمد, سرکار کی آمد, دلدار کی آمد, اور زور سے بولو, شرمانا چھوڑو اور مل کر بولو, آقا کی آمد, داتا کی آمد, سب مل کر بولو اور اونچا بولو, آقا کی آمد. یا حبیبی مرحبا, بولو یا حبیبی, جد حسینی مرحبا, یا نور العینی مرحبا, حبیبی کی بدر دجا, تم پی کر روڑو درود, حبیبی کی بدر دجا, تم پی کر روڑو درود, تیبا کی شمس دہا, تم پی کر روڑو درود, تیبا کی شمس دہا, تم پی کر روڑو درود, سرکار کی آمد, سرکار کی آمد, دلدار کی آمد, آبا سب مل کر بولو اور اونچا بولو, اور اونچا بولو, آقا کی آمد, داتا کی آمد, سب مل کر بولو, آبا اونچا بولو, مرحبا یا حبیبی مرحبا, بولو یا حبیبی مرحبا, جد حسینی مرحبا, یا نور العینی مرحبا, کروٹن سا میرا, کروٹن سا
मेरा वो कभी पाठाद साधे करो ठंडा मेरा दे करो ठंडा मेरा वो कभी पाठाद सीने पे रख दो जरा सीने पे रख दो जरा तुम पे करो तो दुरूद या हबीबी बोलो या हबीबी मरहबा कहत हुसैनी मरहबा या नूर अल ऐनी मरहबा सरकार की आमद सरकार की आमद दिलदार की आमद और जोर से बोलो हाथ उठाकर बोलो हाथ उठाकर बोलो सब मिलकर बोलो और ऊंचा बोलो आका की आमद आबादाता की आमद या हबीबी मरहबा बोलो या हबीबी मरहबा जहद हुसैनी मरहबा या नूर अल ऐनी मरहबा काम वो ले लीजिए तुमको जो राजी करे काम वो ले लीजिए तुमको जो राजी करे भीख है नाम रजा तुम पीता रोटो दो रोज भीख है नाम रजा तुम पीता रोटो दो रोज सरकार की आमद सरकार की आमद सरकार की आमद और जोर से बोलो हाथ उठाकर बोलो हाथ उठाकर बोलो शर्माना छोड़ो और जोर से बोलो आता की आमद अब आता की आमद अब आया हबीबी मरहबा आया हबीबी मरहबा जहद हुसैनी मरहबा या नूर अल ऐनी मरहबा बोलो या हबीबी मरहबा बोलो या हबीबी मरहबा जहद हुसैनी मरहबा या नूर अल ऐनी मरहबा सरकार की आमद सरकार की आमद दिलदार की आमद आवाज सब मिलकर बोलो और ऊंचा बोलो आका की आमद ताता की आमद आमद मरहबा मौला की आमद आका की मरहबा